سلام سلام كما يوعلكم كما لكم سلام لكم تسفى يكبر كلهم سلام كتلو أزيانا قد دسي زخونا توبيك ويدما حساباتنا كن زار مالتيو اسدما The Power of One More تبليا مالتيو كاب حنتي مصحف أزيا قد دسي زخونا مصحف زرخب كواخينا and then بزعبا ብዙሕ ግዜ ኣብ ሂወትና ካብ ነጋጥመና ወይ ድማ ካብ ዘጋጥመና እንተርኢና እንታይ ንጅምሮ ሞ ሓደ ነገር ድሕሪኡ ብቐጥታ ኣቕጢፍና ደው ንብለሉ ግዜ ኣሎ ማለት እዩ ሕጂ ኣብ ከምዚ ግዜ ሓንቲ ከዘኻኽረኩም ዝደሊ ነገር እንተሃልያ ኸይና እንታይ ነሳ ዋን ሞር ትብል ማለት እዩ እስከ ሓንቲ ካልኣይቲ ተወሳኺ እንድሕር ገይረ ከመይ ክኸውን ይኽእል እስከ ሓንቲ ተወሳኺ እስከ ሓንቲ ንእሽተይ በቃ ፅምም ኢልካ ትብል ዘረባ ኣላ ምሽ ፅምም ኢልካ ክትገብሮ ትኽእል ነገራት ትብሎ ኣሎ ማለት እዩ ሶ ዋን ሞር ትብል ሕጊ ወይ ድማ ፓወር ኦፍ ወይ ድማ ሓይሊ ናይ ሓንቲ ንእሽተይ ተወሳኺት ንእሽተይ እስከ ገብራ እስከ ንእሽተይ ክኸይድ ዝብል ሓይሊ ድሕር ወይ ድማ ስነ ኣእምሮ ቅኒት ስነ ኣእምሮ እንድሕር ሰሪዕካ ኣብ ኣእምሮኻ ኣዝኻ ዕውት ክትከውን ትኽእል ኢኻ ማለት ወይ ድማ ነቲ ጀሚርካያ ዘለኻ ነገርሲ ንክትውድኦ እንታይ ክኾነካ ክእል እዩ ሓጋዝ ክኾነካ ክእል እዩ ማለት እዩ እዚ ዋን ሞር ፓወር ኦፍ ዋን ሞር ብዙሕ ግዜ እንታይ ምስልና ዓወት እንታይ ዝመስሉ ዝበዝሕ ሰብ እንታይ እንትልኩምኒ ዓወት በቃ ኩሉ ነገር ፐርፌክት ወይ ድማ ብፅፉፍ ወይ ድማ ብፅሩይ ዝኸይድ ዝመስሎ ማለት እዩ ግን ንሱ ይኮነን ዓወት እንታይ እንትልኩምኒ ሓደ ነገር ኩሉ ግዜ ብቐፃሊ መዓልታዊ እናገበርካዮ ወይ ድማ ዋን ሞር ቲንክ እናገበርካ ክትከይድ ከለካ ኢኻ ዓወት ትበሃል ማለት እዩ እዚ ኸ ማለት እንታይ እዩ ሽዑ ኦቨር ታይም ወይ ድማ ድሕሪ ግዜ ንዕኡ እሱ ኮምፓውንድ እናተራብሐ ኸይድ ሞ ሽዑ ካብቲ ንስኻ ንላዕሊ ትግምቶ ንላዕሊ ውፅኢት ከተምፅእ ትኽእል ኢኻ ማለት እዩ እሞ ዋን ሞር ቲንክ ኣብ ምንታይ ኢና ክንሰርሓሉ ንኽእል እንተኢልኩምኒ ወል ኣብ ብዙሕ ነገራት እዩ ማለት እዩ መጀመርታ ድመፅእ ኣብ ኣይደንቲቲ ናትና ማለት እዩ እስከ ዋን ሞር ኣይደንቲቲ ናትና ንወስኸሉ ማለት እዩ እስከ ኣይደንቲቲ ናትና ማለት መንነትና ማለት እዩ መንነትካ ማለት ኤርትራዊ ምዃኑ ዘይኮነ ወይ ድማ ትግርኛ ምዃኑ ዘይኮነ ወይ ሰሆ ምዃኑ ዘይኮነ ወይ ድማ ካሊእ ዘይኮነስ ምእንታይነት ናትካ ወይ ድማ ውልቃዊ መንነት ናትካ ማለት እዩ መቸም ሰባት በቲ ናትካ ፐርሰናሊቲ ወይ ድማ በቲ ደጋዊ ናትካ በካዳድናኻ በዛራርባኻ ብመልክዕኻ ብጨጉርኺ ብፅባቐኻ ተደሪኾም ይመፁኻ ምስኻ ቅፅል ንሕር ኮይኖም ግን ኣይደንቲቲ ናትካ እዩ ዘገድሶም ማለት እዩ እንታይ ዓይነት ሰብ ኢኻ ካራክተር ናትካ እንታይ እዩ እንታይ መንነትካ ነዋህ ዲኻ ጨካን ዲኻ ሓያል ዲኻ ንፉዕ ዲኻ ኣይ ዶንት ኖ ዋት ኢዝ ዮር ተሽሙኻ ከመይ ኢኻ ትርኢ ኣብ ሰባት ዘለካ ኣራርድኣ እዚ ኩሉ እዚ ኣብ ናቶም ተሽሙዓትዮም ይዛረቡ ማለት እዩ ኦኬ ሰው እሱ ንሕር ኮይኑ ኣይደንቲቲ ናትና ከመይ ኢና ክነብል ማለት ኩሉ ግዜ ንሕር ኢኹም ውፅኢት ናትካ እንድሕር ኣነሲ እዚ ዓቕሚ ኢልካ ንሕር ተኣምም ኮንካ ካብኡ ንላዕሊ ክትብል ኣይትኽእልኒ ኢኻ ካብኡ ንላዕሊ ክትውስኽ ኣይትኽእልኒ ኢኻ ማለት ስለዚ ንሱ ንሕር ኮይኑ ናትና መንነትና ክንውስኸሉ ንኽእል መገዲ ክንፈጥር ክንክእል ኣለና ማለት እዩ ስለዚ ዋን ሞር ናትና ኣይደንቲቲ ክንውስኽ ክንክእል ኣለና ማለት እዩ ምክንያቱም ኣነ 10,000 ዓቕመይ ኣነ 50,000 ዓቕመይ ኣነ ካብ 30,000 ዶላር ንላዕሊ ክገብር ኣይክእልኒ ኣነ ከምዚ እንድሕር ለቢሰ ኣይምልከተንን እዩ ወይ ኣይግባኣንን እንድሕር ትብል ኣለካ ኮንካ ካብኡ ንላዕሊ ይግባኣካኒ ማለት ስለዚ ኩሉ ግዜ ውፅኢት ናትና በቲ ገዛእ ርእስና ንዕቅንሉ ወይ ድማ እንሪኦ ብኡ ስለ ዝዕቀን እስኪ ናትና ገዛእ ርእስና ከመይ ኢና ንሪኣ ኣብ ኣይደንቲቲ ናትና እስከ ዋን ሞር ንወስኸላ ማለት እዩ ዋን ሞር ኣይደንቲቲ ናትና ዋን ሞር ንፉዓት ምዃንና ፅቡቃት ምዃንና ኢነዋታ ይጎለኒ ኣነ ከምዚ እንድየ ዝብልሲ ዋን ሞር ክንውስኸሉ ክንክእል ኣለና ማለት እዩ ምክንያቱም ደሞር ኣይደንቲቲ ናትና ወይ ድማ መንነት ናትና ውልቃዊ መንነት ናትና ኢነዋት ኣነ ክቡር ኮይ ኣነ ከምዚ ይግባኣኒ እዩ ዝበልናሉ ደሞር ሰባት ካልኦት ዓይነት ሰባት ኣትራክት ክንገብር ንኽእል በቲ መጠን ዓይነት ሰባት ኣትራክት ዝገበርናዮ ወይ ድማ ዝሰሓብናዮም ድማ ምሳና ክነብሩ ይኽእሉ ማለት ስለዚ ዋን ሞር ቲንክ ኣብ ኣይደንቲቲ ናትና ክንውስኽ ወይ ድማ እንድሕር ዘለካ ንኣብነት ከመይ ጌርካ ውስኽ ከተብሎ ትኽእል ምክንያቱ እቲ ፐርፎርማንስ ለቨል ናትካ ወይ ድማ እቲ ናትካ ፕሮዳክቲቪቲ ቤዝ ኦን ቲ ናትካ ኣረኣያ ሰልፍ ኢሜጅ ናትካ እዩ ማለት እዩ ነብስኻ ከመይ ኢኻ ትሪኣ ሕጂ ገለ ሰባት ኣዝዮም ትምህርቲ ክህልዎም ኣዝዩ ዓቕሚ ክህልዎም ብዙሕ ነገር ክህልዎም ክላ እንታይ ሞ ንፈልጥ ዝብሉ ሰባት ኣለዉ ማለት ስለዚ እዚ ከዓ ጌጋ እዩ ማለት እንታይ ደኣ ነቲ ክትሪኦ ዝኽእል ነገር ክትሪኦሉ ክትክእል ኣለካ ማለት እዩ the second is my favorite things one more habit ኣብ ዘለና ልምድታት ከመይ ኣብ ፅቡቅ ዘለና ልምድታት ዋን ሞር ክንውስኸሉ ኣብ ሕማቅ ዘለና ዋን ሞር ክነግድለሉ ዋን ሞር ሃቢት ዋን ሞር ሓድሽ መፅሓፍቲ ምንባብ ድዩ ዋን ሞር ምፅሓፍ ድዩ ዋን ሞር ጅም ምኻድ ድዩ ዋን ሞር ንካስተመር ምድዋል ድዩ ኮታስ ሓንቲ ንእሽተይ ካብ ትገብሮ ነበርካ ናብ እንድሕር ኣብ መዓልቲ 10 ትገብር ነርካ 10 ፑሽ ኣፕ ትገብር ንድሕር ነርካ እስከ ዕለት 15 ክትግበራ ወይ 13 12 ወይ ንፅባሕቲ 14 ዋን ሞር በቃ ንእሽተይ ወስኻላ ውድእ ምስ በልካሲ ኩሉ ነገርካ ፅንቅቕ ምስ በልካስ ዋን ሞር ዝብል ኒሕ ክነጥረ ክንክእል ኣለና ማለት ምክንያቱም ሳክሰስ is built on small daily discipline ዓወት ኩሉ ግዜ ኣብቲ መዓልታዊ ንኣሽቱ ነገራት ዝግበሩ ድምር እኩብ ድምር ናይቶም ንኣሽቱ ነገራት እዮም እምበር ሃንደበት ቡም ኢሎም ዝመፁ ነገራት ኣይኮኑን ማለት እዩ ስለዚ
انت عنقبر لنا one more habit لمدتاتنا نشتي حانت نقدر كنقير له خنفتن كنقل لنا ماتيو قصة سلسلة one more emotion ما كم سمعت كم قصة أكسب كندي أقدر اسمه خانو إذا اتفقكم لو ما عندي دكتور روبيل فري تريننج هي بنانير باي ذا واي ولدي أتعابي أقول عز ملكت نزمزل له صمون نزمزل له كتصمون حموش كلاس وين ما عبيد ولا سفح زبالة كلاس مش دكتور روبيل عدالينا لنا بتوم كنت مهارة دليل كم يجي كعب دقة دق هتعابي زلك مرات emotion is very very important لما عند سايب لنا نيروسي قول عايكم كان تعبي emotion خاتعبي كل نجرس بسمعتي زخيد مات سلزي بسمعتي زخم زعوا سمعي زي لك رديت كسف خلالو مات حد خابو دكتور روبيل تمرت خمهرنا عبد المزلو عبد المزلو حتى الجزء خجمري إن حتى قد سنتالكم فين بليز كومنت صحفوا لي ويكا تكست قول لمو أرك قبركم يبتقروا ماتي. So one more emotion. مچم managing emotionاتنا is very critical ماتيو. Very very أقداسي ماتيو. Fear فرحي. كندي سبات فرح لك. أسكن قرن من تفرح. عادش نقدر جمر. business جمرات حسبوا له. بزح نقدر تقبل عبد جمر له. فرح يسمع كاري يسمع كاني. Sometimes نفس خاطر ترطارات. وين ما سقعت حس مع كادو. You know what? I don't think I can do it. نعيكو تقبل عنا قرا كنا. I don't think قبريك إني كان حسب دوت حسب. اليوم كان تعب. Fear زمسو نقرات يوماتي. كمول أنجر تحرق له قال نجار مسقط أما كحد سمع صرفك أو يقال مله سلزي نزل نجار أزن حتى بروخين كا تناتنا emotion it must be redirected نجار بروخين كلا لنا hey listen this is my what I want what ده is really زي دكتور لو إننا نتناتنا emotion تهان جبر لنا guide كن جبر بروخين كلا لنا ما تو guide كن جبر نحركوي نارما one more emotion بس عبا emotion management نشتكي المهاركن كلا لنا ما تو سلزي one more courage كنقبر كنتلا حنت قد تاريسي نحر والعس أتود خمسي ويا تخمسي كان نحر discourage ويد ما تسفى نحر عارض كيو نتزنور level of happiness دي وي confidence كمل استخينو شدش تجيز compliment قبر لك هبنير وي شدش تجيز تتاوع وجينا كويك سخانو فوق كويك خمسي كويك خط الوقت كلا لك ما تزي كينو كين you cannot do it مات سلازي one more managing your emotionاتنا كم يكن احنا بلو ماتيو number 4 is my favorite one ماتيو one more try حانت زفت المشم عوتنا عالمنا نحريهم عوت مالت انتهي انتلكمني عوت مالت انتهي انتلكمني حدا سب كابتوم ببزح دقاقيمو زفتنا نبر دقاقيمو جول زوتو سباي كان عوت زغول ماتي سلازي دقاقين كان حر نسخافتين كا دقاقين كان حر تريننج يركا دقاقين كان حر لممد يركا دقاقين كان حر عمبيبكا برقز عوت سب تكون قدنا تاوي مالت سلازي one more try persistence is super power كل جزء أسألنا بقى أسألنا نجارات زقبون حكينهم أزيوم powerful ويد ما أزيوم حيالات يوم زخونو مالتي أوكي but ما عاد لكن most people انت يقبروا كويت يقبروا وين ما بقى انت تعرف مس بزحت شعات أوزن عملتي أنا أوزر تليفوني نحر هابني الكنسي نحر بقى كان 10 أوزر تليفون حكي نزين 10 أوزر تليفون لكن نحر شعاتنا نبر نحر بقى دولة اللي تخليها أي تخلينيها قال سبعة جحنت أوزر مسترفاتهم دولوا يدوم هو كابز خف نجاري يلبر مالت سلزي وان مور نحر غير كاغن تا وان مور تبل لمدي وين ما قنيت امر خان نحر سريع خيا تا تكون لك تخليها كتعوت تخل اخاب مالت سلزي كل جزء وان مور listen give up قدم مغوارنا قدم مهابنا let's ask ourselves قدمي ايدنا مهابنا جزاء رسنا حتى حمزي لنا حتى اسكي حتى نشي نحر وسي خسك عوت خليه رايت سلزي نشتي موسخنا كنعوت زي نخل المغدي يربون مالتي number 5 is one more question متشمس بزي حسب مسؤولة حدا سب كلا كمزو كوي كستو كمزو كوي كسا او كمزو مالك كاديو كمزو يبلا كمان كم دقات ما كمزو او ترديك على لوكو كمزو خد بلاك حاسب كان يركا زولهم سوات اقات مهم دلو بزح سوات يقات مو خايمكم يقول لي ماتي او كمزو خد كم يقات انا اللي بيت فلت الصحة تاكم قد one more question ask a better question to get a better answer كل جزء حتتاتك تصبعات نحركينهم نفعات تصبعات زخونوا مرستات كم تسولك يخلي مات لذي ask او بزعبة خمزي او ايترداتن كمزين تبدي خاطر لن زلقة كمزي اختبر الكارياس ويس يكون كابوم ابكن باسامبشن بيغون او كمزي مالتك يا خمزي نعي كمزي اي حسب كانوا نخون خلي كون سبزي قن بعلها باسامبشن ابكن دي one more question ابكن دي one حنت حتى حديدك مرس تركب بعلها بيخون لك تخيل مالتي سلزي one more question إن حر كلاينت لك حينو كاستمر تلك حينو هي إذا أشتغل كل كام جو خمير خبكايا إسك أنتي فيدباك على لك إسك خمير خبكايا أبيك أنا معبلو تبل أبيك أنا قدرت تبل رستورانت أنت لك حينو ديو business تلك especially business man نحر كينكا you have to ask questions you don't need just talk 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 talk
it doesn't work ኣይሰርሕን እዩ ምስ ዘራብካ ጥራይ ረብሓ የምፃልካ እንታይ ምሕታትካ ግን ፅቡቅ ዝኾነ ዘረባ የብፃልካ ማለት እዩ ኦኬ so one more question ask better question don't settle for service lower answer መብዛሕትኡ ሰብ ሕጂ እንታይ ዝግብር ተቀዳሚት መልሲ ይፅበ ማለት እዩ ግን እዚ ፅቡቅ ኣይኮነን ኣብ ክንዲ ተቀዳሚት መልሲ ንፅበ ክንሓትት ኣለና ማለት እዩ ደሞር ዝሓትትና ደሞር መልሲ ክንረክብ ንኽእልና ማለት እዩ እንታይ ዝበሃል ምስክ ሓቂ ክትፈልጥ እንተደለካ ንሓንቲ ነገር 5 ግዜ ሕትቶ ዝበሃል ማለት እዩ ንሓሙሽተ ግዜ ንድሕር ሓቲትካ ሓደ ሰብ ኣበይና ነርካ ከምዚ ነረ ብኸር ሕጂ ዝበዝሕ ሰብ ብፍላይ ኣብናትና ማሕበረሰብ እንታይ ኢሉ ሓደ ፀገም ከምዚ ካኢሉ እሞ ከምዚ ዝኸውን ዝበሃል ዘረባ ኣሎ ግን እዚ ኣይሰርሕን እዩ መንዳ ኢልካ ቅድሚ ሕጂ ከምኡ ጌርካ ነርካ ዲኻ ኣበይ ረክብካዮ ኣበይቲ ዌብሳይት ናይ መንግስቲ ናይ ጋቨርመንት ዌብሳይት ድያ ወይስ ናይ ውልቀ ሰባት ዌብሳይት ኢልካ ክትሓትት ክትክእል ኣለካ ማለት እዩ እንድሕር ዘይኮይኑ ግን እንድሕር ዘይሓቲትካ ግን ክትረክብ ኣይትኽእልና ማለት ስለዚ we have to ask ወይ ድማ ገዛእ ርስና ይኹን ንካልኦት ሰባት እንታይ ክንሓቶም ኣለና one more question ካብቲ ንሓቶም ነበርና ማለት እዩ and then one more in relationship ንሰባት hey listen ኣብናትና ማሕበረሰብ ብዙሕ ግዜ ልሙድ ዘይኮነ ነገራት ኣሎ hey I love you so much hey thank you so much ይቐኒለይ ብጣዕሚ እየ ደምስግነካ ብጣዕሚ እየ ደምስግነካ ጥዑም ሰብ ኢኻ ከምዚ ኢኻ ምባል like ትገልፀሉ one more ኣብቲ relationship ናትካ ምግላፅ እዚ ሕማቅ ኣይኮነን መሳርትካ ክኸውን ይኽእል ዓድካ ክኸውን ይኽእል መሓዝካ ክትከውን ትኽእል ክላይንት ናትካ ክኸውን ይኽእል ብዘይገድስ ግን one more ይፈትወካ ይቐኒለይ thank you thank you so much you know what بتعمي إذا مزجناك كم زعينت أكابر عراقو كم زعينت يغني لي أو كم زعينت قبل كاسي بتعمي يدنا أكا وان مور بقى compliment نسبات زلك بتزجبرون نجارات إيخاس كنا وداسة مكبر ما تقول دوسو ما thank you يغني لي مبار ما حارس مزيلك هي شاي بهابنا خكتلان هي عباي سب كم يوعلك سلام لخي شاي تسحبنا رأى شاي كست حسبنا نيرنا تعم شاي يكون قال I don't know whatever نعهد زميش أكا عينت قالت تقين كاسي صبق تزارب كتقول على كمالتي سلزي one more مالتي سلزي one more قبل مدتاتنا one more قبل سمعتاتنا one more قبل نفتنو لجيزة one more جيزة وما حتى نشتي توسخت قبل سمعتاتنا نسوي ساينو قاصر له مور أبتناتنا لمدتات وان مور جزء أبتناتنا identity ويد ما أبتناتنا من النت إن حرجرنا برجس زين عوض له مخنيات يربون مالتهم so زيا فيديو زيا نابكالات ساعات نتان كتبصح شير جوروهم كمون investment ملكات أبس عادي أزيو عمق زوالة تمرتي أدلنا سزلنا أبي أر investing كل جزء العد شعت ميتي سبعة استمهار أكرامله أبواتهم بزعبة investment بزعبة stock market بزعبة عبيد بزعبة خميجر كا وفرد زبل سفح زبالة مرسوزلو أتهم كنت مارغة إلا بوكم مالتيو سو نيرو معانتي حصاريا I know but أجاه نودائنا نابكالو سوات شرقور واهم hopefully أكالي زيارة خبنا سلام معتي thank you very much